قۇلۇلە بىلەن كىت. بۇ بىر كىچىك دېڭىز قۇلۇلىسى ۋە بىر كىت ھەققىدە سۆزلەيدىغان ئىنتايىن قىزىقارلىق بىر كىتاب. بۇ بىر پارچە قورام تاش، قارىلىقتا كۆمۈردىن قېلىشمايدۇ. بۇ بولسا بىردەممۇ جىم تۇرمايدىغان ھېلىقى قۇلۇلە. قۇلۇلە قىزچاق شۇ قورام تاشنىڭ ئۈستىگە چىقىپ، ئۇياقتىن بۇياققا ئايلىنىدىكەن. دېڭىزغا ۋە ئاۋۇ كېمە پاراخوتلارغا قارايدىكەن. قاراپ-قاراپ ئىختىيارسىز خورسىنىپ، ئۇھ تارتىدىكەن. دۇنيانىڭ چېكى يوق شۇنچە پايانسىز، تۈۋى يوق شۇ قەدەر چوڭقۇردۇر دېڭىز. ئوھ، مەنمۇ دېڭىزغا چىقىپ، يىراق-يىراقلارغا ساياھەت قىلىشنى شۇ قەدەر ئارزۇ قىلىمەن. كىچىك قۇلۇلە ئاشۇنداق توختىماي سۆزلەيدىكەن. قورام تاشنىڭ ئۈستىدە يەنە باشقا نۇرغۇن قۇلۇلىلەر باركەن. ئۇلار قورام تاشقا چاپلىشىپ، ھاڭۋاقتىلاردەك ھېچ يەرگە يۆتكەلمەيدىكەن. ئۇلار ھېلىقى تىنىم تاپماس قۇلۇلىگە نەسىھەت قىلىشىدىكەن. ئويلانما، چۆرگىلىمە، مىدىر-سىدىر قىلماستىن تىنچ تۇرغىن جايىڭدا. قۇلۇلە خورسىنىپ قويۇپتۇ. بىراق ئاخىرى پەقەت چىدىيالماي ۋارقىرىۋېتىپتۇ. مەن چوقۇم بىر كېمىگە چىقىۋالىمەن! مېنىڭ ئارزۇيۇم چوقۇم ئەمەلگە ئاشىدۇ! قاراڭلار، قۇلۇلە قىزچاق ئۆزىنىڭ شىلىمشىق سۇيۇقلۇقىدىن پايدىلىنىپ، تاش ئۈستىگە بىر نەچچە تال خەت يېزىپتۇ. ئەگرى-بۈگرى، قىڭغىر-سىڭغىر يېزىلغان خەتلەردە مۇنداق دەپ يېزىلغان ئىكەن: ئۆتۈنەي، مېنى دېڭىزنىڭ يىراق-يىراق يەرلىرىگە ئاپارسىڭىز بولامدۇ؟ بىر كۈنى ئاخشىمى دېڭىز سۈيى كۆتۈرۈلۈپ، يۇلتۇزلار پارلاق نۇر چېچىپتۇ. بىر كۆكۈچ كۈل رەڭلىك كىت دېڭىز يۈزىگە چىقىپتۇ. ئۇ شۇنچىلىك چوڭكەن، ئۇ قۇلۇلىگە قاراپ بەكمۇ يېقىملىق ناخشا ئېيتىشقا باشلاپتۇ. ناخشا ئېيتىڭلار رەڭدار مارجان خادا تاشلىرى. ناخشا ئېيتىڭلار چاقناپ تۇرغان مۇزلار. ناخشا ئېيتىڭلار مەۋج ئۇرۇپ تۇرغان دولقۇنلار. ناخشا ئېيتىڭلار كېچە ئاسمىنىدىكى يۇلتۇزلار. قاراڭلار، بۇ كىتنىڭ چوڭ قۇيرۇقى. ئۇ ئاستا-ئاستا قۇيرۇقىنى قورام تاشنىڭ يېنىغا سوزۇپتۇ ۋە قۇلۇلىگە: سەن مېنىڭ قۇيرۇقۇمغا يامىشىپ چىققىن، مەن سېنى يىراقلارغا ئېلىپ چىقاي، دەپتۇ. قاراڭ، دولقۇنلار مەۋج ئۇرۇپ تۇرغان بىپايان دېڭىز. كىت يول بويى بەھۇزۇر ئۈزۈپتۇ. قۇلۇلە كىتنىڭ قۇيرۇقىدا مەھكەم چاپلىشىپ ئولتۇرۇپتۇ. مۇز تاغلاردىن ئۈزۈپ ئۆتۈپتۇ. يىراق-يىراقلارغا قاراپ ئۈزۈپتۇ. ئۇ يەردىكى قۇرۇقلۇقتا يانارتاغ ۋە ئالتۇن رەڭلىك ساھىل بار ئىكەن. دولقۇنلار مەۋج ئۇرۇپتۇ، بۇژغۇنلار ھەر تەرەپكە چاچراپتۇ. قۇلۇلە دولقۇنلار ۋە بۇژغۇنلاردا ھۆل بولۇپ كېتىپتۇ. بىراق ئۇ يەنىلا كىتنىڭ قۇيرۇقى ئۈستىدە مەھكەم چاپلىشىپ تۇرۇپتۇ. زور دولقۇنلارنىڭ ئاستى، قاراڭ-ھە، نۇرغۇنلىغان ئۆڭكۈرلەر باركەن. توپ-توپ بېلىقلار ئۈزۈپ يۈرىدىكەن. رەڭدار ۋە يول-يول سىزىقلىرى، قاسراقلىرى خۇددى پەيگىلا ئوخشايدىكەن. يەنە تېخى چوڭ لەھەڭلەرمۇ بار بولۇپ، ئۆتكۈر يىڭگاڭ چىشلىرى سوغۇق ھىجىيىپ تۇرىدىكەن. بىراق قۇلۇلە كىتنىڭ قۇيرۇقىدا يەنىلا مۇستەھكەم چاپلىشىپ تۇرۇپتۇ. ئاسمان ئۇلارنىڭ باش ئۈستىدە شۇنچە يىراق، شۇنچە ئېگىزلەر. بەزەن چاغلاردا قۇياش پارلاپ چىقسا، بەزەن چاغلاردا گۈلدۈرماما گۈلدۈرلەپ چاقماق چېقىپ كېتىدىكەن. بەزىدە يالت-يۇلت قىلىپ ئەگرى-بۈگرى ئېلېكتر دولقۇنلىرى قاپقاراڭغۇ كېچە ئاسمىنىدا چاقنايدىكەن. قۇلۇلە كىتنىڭ قۇيرۇقىدا ئولتۇرۇپ، قورقۇپ تىترەپ كېتىدىكەن. قۇلۇلىچاق ھېلى ئاسمانغا، ھېلى دېڭىزغا، ھېلى قۇرۇقلۇققا قاراپ ئۈلگۈرۈپ بولالمايدىكەن. ساھىلغا، زور دولقۇنلارغا، ئۆڭكۈرلەرگە قارايدىكەن. قاراپ-قاراپ تويمايدىكەن. ھەر بىر نەرسىدىن شۇنچىلىك ھەيرانلىق ھېس قىلىپ كېتىدىكەن. ئۇ كىتقا: «مەن ئۆزۈمنى شۇنچىلىك كىچىك ھېس قىلىۋاتىمەن» دەپتۇ. بىراق بىر كۈنى چاتاقنىڭ چوڭى چىقىپتۇ. كىت دېڭىزدا ئېزىپ قاپتۇ. دېڭىز يۈزىدە شۇنداق كۆپ كاتېرلار باركەن، دېڭىزدا توختىماستىن ئۈزۈپ يۈرگەنكەن. قۇلاقنى يارغۇدەك كۈچلۈك ئاۋازلاردىن كاللىسى قېيىپ كەتكەن كىت ئاخىرى ئۈزۈپ دېڭىز قولتۇقىغا كىرىپ قاپتۇ. دەل شۇ چاغدا دېڭىز سۈيى چېكىنىپ پەسلەپتۇ. ئو، بىچارە كىت! كىت ساھىلدىكى تېز سۇ يۈزىدە توختاپ قاپتۇ. تېز ساھىلدىن كەتكىن، ئۈزۈپ دېڭىزغا قايتقىن، تېزرەك بول! دەپتۇ قۇلۇلە كىتكە ۋارقىراپ. مەن ساھىلدا تۇرۇپ قالدىم، دېڭىزغا قايتالمايمەن، چۈنكى مەن بەك چوڭ، دەپتۇ كىت ئازابلانغان ھالدا. قۇلۇلىنىڭ ھېچقانداق ئامالى يوق-دە، ئۇ بەك-بەكلا كىچىك. ئامال تاپتىم! مەن ھەرگىز مەغلۇپ بولمايمەن! دېڭىز قولتۇقىدىكى باشلانغۇچ مەكتەپتە ئويناۋاتقان بالىلارنى دەرسكە چاقىرىپ، دەرس قوڭغۇرىقى چېلىنىپتۇ. ئوقۇتقۇچى بىر تال بورنى قولىغا ئېلىپ، بالىلار، تىنچلىنىڭلار، ھەممىڭلار جايىڭلاردا ئولتۇرۇڭلار، دەپتۇ. بىراق، دوسكىدىكى ئاۋۇ نەرسە نېمىدۇ؟ دەل ھېلىقى قۇلۇلە. بىر تال قۇلۇلە، بىر تال قۇلۇلە، بىر تال قۇلۇلە. بالىلار ھەيرانلىقتىن چۇرقىرىشىپ كېتىپتۇ. ئۇ تېخى خەت يازالايدىكەن، قاراڭلارچۇ دوسكىغا. قاراڭ، قۇلۇلىچاق ئۆزىنىڭ شىلىمشىق سۇيۇقلۇقىدىن پايدىلىنىپ، دوسكىغا تۆۋەندىكى ئەگرى-بۈگرى خەتلەرنى يازغان ئىكەن. كىتنى قۇتقۇزۇۋېلىڭلار! بالىلار دەرسخانىدىن يۈگۈرۈپ چىقىشىپ، ئوت ئۆچۈرۈش ئەترىتىگە تېلېفون قىپتۇ. كۆپچىلىك جىددىيلىشىپ، ئۇچقاندەك تېزلىك بىلەن دېڭىز ساھىلىغا قاراپ مېڭىپتۇ. ئوت ئۆچۈرۈش ئەترىتى كىتقا بىر كۆلچەك قېزىپ بېرىپتۇ، يەنە ئۇنىڭ ئۈستىگە توختىماي سۇ چېچىپتۇ. دېڭىز سۈيى يەنە كۆتۈرۈلۈپتۇ ۋە قايتىدىن دېڭىز ساھىلىغا ئۆرلەپ چىقىپتۇ. كىت بىلەن قۇلۇلە ئاخىرى ئامان-ئېسەن ھالدا دېڭىزغا قايتىپتۇ. كۆپچىلىك قىزغىن ئالقىشلار بىلەن ئۇلارنى ئۇزىتىپ قويۇپتۇ. خەير خوش، خەير خوش! قۇلۇلە قىزچاق ئۆيگە قايتىپتۇ. قورام تاش ئۈستىدىكى قۇلۇلىلەر ئۇنى كۈتۈۋاپتۇ. ۋاقىت نېمانچە تېز ئۆتكەن ھە؟ خۇددى كۆزنى يۇمۇپ ئاچقاندەكلا، سەن يەنىلا ئازراقمۇ چوڭ بولماپسەن. كىت بىلەن قۇلۇلە ئۇلارغا خەتەرلىك سەزگۈرەشلىرىنى سۆزلەپ بېرىپتۇ. رەڭدار مارجان خادا تاشلىرى، ئۆڭكۈرلەر، پارقىراپ تۇرغان مۇزلار، مەۋج ئۇرۇپ تۇرغان دولقۇنلار، كېچە ئاسمىنىدىكى ئاقار يۇلتۇزلار ھەققىدە سۆزلەپ بېرىپتۇ. يەنە قۇلۇلىچاقنى ئۇنداق تۆۋەن چاغلاپ قالماسلىقىنى، ئۇنىڭ تېخى ئەگرى-بۈگرى خەتلەرنى يېزىپ، چوڭ كىتنى قۇتقۇزۇۋالغانلىقىنى سۆزلەپ بېرىپتۇ. كىت قۇيرۇقىنى سۇنغان ئىكەن، قۇلۇلىلەر بىرىنىڭ كەينىدىن بىرى ئۇنىڭ قۇيرۇقىغا ئۆمىلەپ چىقىشىپتۇ. ئۇلار كىتنىڭ قۇيرۇقىدا ئولتۇرۇشۇپ، بىللە ناخشا ئېيتقاچ، يىراق دېڭىز سەپىرىگە ئاتلىنىپتۇ.